جی ہاں، حکیم مکڑی، فیس گھنساں تکڑی، اے اوہو جوان ہیوے۔ ککڑ باز والے سڄݨ وی ٻیٹھے ہوسن، ککڑیں دا حکیم وی ہیوے۔ ہاں، انہیں کول اے وی پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ سوہݨا، کیا حال ہے؟ شکر اللہ پاک دا، تساں ݙیو۔ کیویں گزردا پیا حال؟ حال تے ساݙے علاقے دا میلہ ہے، ماشاءاللہ بڑا اچھا گزردا پئے اور مزہ آندا پئے۔ اتھوں دی عوام نے ہݨ ایسا سسپانس ݙتے کہ ٻاہر دے فنکاراں کوں، میں تاں علاقے دا فنکار ہاں، اوہ شریف دا ہاں، تے بڑا مزہ آندا پئے ساکوں ایں میلے دے اتے۔ اچھا، دوست ٻاہر ٻہہ کے آپ دا ہمیشہ شغل ݙیہدن، کھل ہس ݙیہدن، مذاق ݙیہدن، اور ڈھڳ سارے مایوس سڄݨ وی تہاݙے ڳالھیں دے اتوں، جے ویلے تساں ڳالھ کریندے ہو نا، ہساوݨی تے کھلواوݨی، کیونکہ استاد عربی ملنگی صاحب دے نال تہاݙا تعلق ہوندا ہے۔ اس دے بعد وت ٹھیٹر اچ استاد ایں ٹائم جیڑھا ساݙے پنجاب دی دھرتی دا ٻہوں عظیم فنکار، مزاحیہ فنکار، المشہور ککڑ باز استاد فیض احمد فیضو صاحب دے نال کم کریندے ہوئے کتنی عرصہ تھی ڳئے اور کیویں شوق لڳا؟ انہیں تہاکوں فون کیتا یا تساں ٹیلی کھڑکائی؟ استاد فیضو ککڑ باز ساݙے استاد ہن، مولا انہیں کوں زندگی ݙیوے۔ تے جو کجھ وی ہے، ایویں آکھ انہیں دے طفیلوں ہے اور یا میݙے اللہ دا کرم ہے۔ اور میکوں استاد نے پہلے واری فون کیتا ہی، پہلے اساں ہک ٹھیٹر تے کٹھے تھئے ہاسے، انہیں استاد نے آکھیا کہ چمبیڑو توں میݙے رلے کم کر۔ اور اللہ دی کرم نوازی کم کیتے سے، ماشاءاللہ استاد نے بڑا ہک مطلب ساکوں کلک کیتے، مطلب مشہور کیتے، کوشش کیتی میݙے اتے۔ اور فیضو ککڑ باز دا ایں ٹائم کوئی شاگرد کینی، اور پہلا شاگرد ہی میں ہاں۔ ناظرین، اے باقی ڳالھ سچی ہے، استاد چمبیڑو آہدا کھڑے، استاد فیضو ککڑ باز دا کوئی شاگرد کوئی نہیں، اور فرسٹ شاگرد میں ہاں، اور اپݨے چینل کوں وی ڈھڳ سارا بھڑکائی پن۔ اچھا، استاد چمبیڑو صاحب، اے ݙسیسو ویندے واری سڄݨ جیڑھے پردیس وچ ٻیٹھن، کیونکہ تازی تازی عید گزری ہے، پروتھی عید دے حوالے نال کوئی ڳالھ کریسو، پروتھی عید؟ اچھا، پروتھی عید ہے کہ اللہ پاک، جیویں ہݨ عید ساݙی رمضان شریف والی گزری ہے، کہ اللہ پاک کرم فرماوے کہ جیڑھی اے سیویں والی عید آندی پئی ہے، ایندے والی کیا آہدن، پروتھی عید جیڑھی آندی پئی ہے، او وی ایویں اللہ کرے بہترین گزرسی۔ سارے پاکستان دے وچ حالی امن ہے، سارے سرائیکی پٹی جیڑھے لوگ پیار کریندے۔ اچھا، استاد چمبیڑو صاحب، کوئی تہاݙا مشہور ڈائیلاگ جیڑھا سڄݨ ساݙے چینل کوں تہاݙے مذاق کوں سݨ کے سبسکرائب وی کرن، مشہور ڈائیلاگ کیڑھا ہے؟ ایویں ہک ݙو ڈائیلاگ ورتیسو۔ ڈائیلاگ ساݙا مشہور پہلا استاد فیضو نے ساکوں ݙتا ہے کہ میݙے ناں حکیم مکڑی، میں فیس گھناں تکڑی۔ ایں الفاظ نے اور ایں کلک نے، ایں کلپ نے مطلب میکوں بڑا عروج ݙتے، بڑا ناں ݙتے۔ اور ساݙے استاد دی مہربانی ہے کہ ایندے مشہور تاں اوہ ڈائیلاگ ڈھیر ہن کہ فنیاں جیڑھے ایسے وی ہن جیڑھے کر کے ݙینے ہیں، ول اوندے بعد ذہن وچ وی نہیں رہ ویندے۔ تے مشہور الفاظ جیڑھا میکوں عروج تے پہنچاوݨ والا ایہو ہے کہ میݙے ناں حکیم مکڑی، میں فیس گھناں تکڑی۔ ناظرین، حکیم مکڑی، فیس گھنساں تکڑی۔ لیکن حکیم کول اے نہ پچھوں جو حکمت دا کم کریندے، کوئی دل، کوئی اکھ، کوئی مشوک، کوئی ٻٹی، کوئی کڑاکی، اے ڳالھ پچھوں نا، او ہا ہا، او ݙیکھ۔ چاچا پچھدا پچھدا تیݙے ہاں کوں لڳی کھڑی ہے۔ اچھا، دوستیں دی فرمائش ہے، ماشاءاللہ سوہݨے ڈھڳ ہو۔ ہاں، ݙیکھو نور وی ٹیندا کھڑے۔ لیکن اے ݙسو، کہیں دور دے وچ کݙہیں کوئی اکھ مٹک تھئی ہے؟ اکھ مٹک صرف اپݨی گھر والی نال تھئی ہے، جیندے نال شادی چا کیتی ہے۔ اور میݙی اکھ پٹکی جیڑھی تھئی ہے، او میرے ماموں دی بیٹی ہے، اوندے نال تھئی ہے، اوندے بعد کہیں نال نہیں تھئی۔ ہݨ تھئی تے انشاءاللہ تیݙی تھی، ہتھ بڑے سو تھوڑی جئی۔ او صحیح ہے، میݙے نال ہݨ تھئی۔ اچھا، حکیم مکڑی صاحب، میݙے اتے تاں چلو ٹھیک ہے، لیکن اے ݙسو بھئی، تہاݙے کوں تاں کہیں جا اکھ نہیں لڳی، فن دے حوالے دے نال تہاکوں کوئی فون آیا ہووے، کوئی کال آئی ہووے، آکھیا ہووے، "حکیمہ، آئی لو you"؟ اوہ تاں ڈھیر آندے ہن، مگر آپ انسان کوں اے نہیں کہ ایݙا وݙے ناں ہووݨ دے باوجود کہ جیڑھا نا ہر بندے کوں لفٹ ݙینا ہووے، نہیں، اپݨی عزت ہی بڑھاوݨی چاہیدی انسان کوں۔ ایݙے وݙے فنکار بݨ تے ہر بندے کوں پروٹوکول نہیں آوݨا چاہیدا۔ اوہ لڑکیاں دا ڈھیر ہن، فون کریندے ہن، "چمبیڑو، اساں مطلب ڈرامے کم کریندے، یہ کریندے، وہ"، اساں آپ احتیاط کریندے، سارے کیتے ساریاں دھیاں بھیݨیں ہن، مگر ساݙی جیڑھی گھر والی ہے، اساں اوندے نال سچا پیار کیتے۔ دوستو، امید کریسوں اڄ دی اے ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہسو اور ساݙے سرائیکی پٹی دے عظیم فنکار استاد فیضو، ہاں، ککڑ باز۔ لیکن چینل کوں سبسکرائب کریسو، اپݨے میزبان کوں ݙیسو اجازتاں۔ پاکستان زندہ باد۔